دروازو ڪنهن کوليو؟ لڳي ٿو ته هوا سان کلي ويو هوندو. ڪنڊي به ماري خراب آ نه ان جي ڪري. اڙي تالو! هي تالو ڀڳو پيو آ. هي نشان به لڳا پيا اٿس. لڳي ٿو ته ڪوئي ڌڪ هڻي تالو ڀڃي ويو آ. 500 قلفي رکي 100 قلفي وڃي مس بچي آ. لڳي ٿو ته ڪوئي ڦورو آيو آ. مانجون 100 قلفيون کڻي فرار ٿي هليو ويا. ظلم نه ٿيو. سيٺ مارو ڪاڙبو شام جو ڏهاڙي مانکي ڇا ڏيندو؟ مانجي ته ڪٽوتي ٿيندي. لڳي ٿو ته اڄ جي ڏهاڙي مانجي نه لڳي. اهو چور ويو ڪاڏي؟ ٻاهر وڃي ڏسانس ڪاٿي. يار ظلم نه ٿيو. او ڀائو هي قلفيون ڪاڏي آنديون اٿو؟ هڪڙو همراهه ساوي ڪولر ۾ ويچي پيو، 200 واري 100 ۾، 100 واري 50 ۾ ويچي پيو. توهان ته ماڻهن جون کلان پيا لاهيو. نه يار کلان ڪونه ٿا لاهيون، وري به ته ٻڌايو هي قلفي ڪاڏان آندي اٿو ۽ اهو همراهه ڪهڙي گهٽي ۾ وڌو آ ادا؟ توکي ڇو ٻڌايون؟ يار ڪونه ٿا ٻڌايو، ماڻهو ته سريلا ٿا لڳو، ائين نه ڪرو ٻيلي، منت ڪيائون ٿو، عرض ٻڌائون ٿو، يار ٻانهون مان کي ان همراهه ۾ ڪم پئجي ويو آ، ان جي ڪري مون کي جلدي ٻڌايو ته اهو همراهه ڪهڙي گهٽي ۾ وڌو آ، مان ان کي ڳولي ڳولي پريشان ٿي ويو آهيان. هاڻي پريشان نه ٿي، توکي ڏسون ٿا. او سماء گهٽي آهي هڪڙي. ها. ان وڏي گهٽي ۾ هڪڙي گهٽي بند ٿئي ٿي، اتي همراهه ڪولر سائو کڻي پيو وڃي. اتي جک ماريندو وڌو آ، جڏهن اتي گهٽي به بند ٿئي ٿي، اتي ڇا گراڪي ٿي هوندس. هي ٽپو کائي ڪري ئي روڊ پنا ڀڳو وڃي پيو. ها يار مانجون سڄيون ڪلفيون کپائي ڇڏيندو، ڪولر ۾ هيس مانجون ڪلفيون يار. ها مانجون ڪلفيون چورائي ويو آ يار، مان وڃان ڏسانس. ڪلفيون وٺو ڪلفيون، هان کي ٺارو گرمي کي مارو. 100 واري 50 ۾، 200 واري 100 ۾، 20 واري 10 ۾، ڪلفيون وٺو. هاڻي تون ڪاڏي ويندين؟ نه ڀڄندين، جاڏي ئي وئين آ توکي اڄ نه ڇڏيندوس. تون ڪاڏي ڀڳو ويندو آن، ڪاڏي ڀڳ، ڏينهن ڏٺي جو چوري، چور ڙي چور، چور پڪڙجي پيو، اچو اچو وارو ڪيو. او ائين، پٽ ان گهٽي ۾ ته وڃ، اها گهٽي بند آ، هاڻي ڪم ٿي ويو، هاڻي تون موڳي جي پڪڙ ۾ ايندين. ڀڄ پٽ تون ڪيستائين ڀڄندين؟ اڙي اڙي هي ڇا ٿو ڪرين؟ او چريا چريا ڪنهن جا جا، هي ڪا چڙهڻ جي جاء آ. هيڏي هيڏي هي ڪولر ڏي هيڏي اچ. اڇا ته هن سان تون تالو ٽوڙيو آ مانجو. هي يار ڪنهن کي ڏيڻو هيو؟ ڏيڻو هو؟ هاڻي مان توکي ٻڌايان ٿو ڏيڻو هو. هن؟ وري ايڏي ڪاڏي؟ او او هيڏي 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 مار هيڏي تان اچ. او پاڳل انسان هي چڪا چڙهڻ جي جاء آهي جي تون مٿي چڙهندين. اتي ڪا ٻلو نئون ڦاسائي نه تڏهن به نه چڙهي سگهندو تون ڪا ٻلو ڪونهين. اڙي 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 ڪاڏي ٿو وڃين، ڪاڏي ٿو ڳوتيون مارين، مون کي ايترو ٻڌاء، تون اهو تالو ڇو ٽوڙيو منهنجو؟ اڙي ڳلهائين ڇو نٿو؟ تون ائين ڪونه ڳلهائيندين، هيڏي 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 هتي ويهه، هاڻي مون کي اصل حقيقت ٻڌاء، منهنجو تالو ڇو ڀڳئي، پرايا تالا ڇو ڀڃيندو آهين تون؟ يار اصل مسئلي جي توکي خبر ناهي. ها مون کي اصل مسئلي جي سڄي خبر ملي وئي آهي، تو جو اصل مسئلو اهو آهي، تون لٽان کرين ٿو، چوريون ڪرين ٿو. هفتو ٿي ويو آ مان کي ڪم نه لڳو آ، مان بيروزگار وڌو آ، انجي ڪري اهو ڪم ڪيو آ. توجي آخر مجبوري ڇا آهي؟ يار مان جي گهر ڏي اٽو ڪونهي، مان جي گهرواري گهر ڏي بيمار آ ۽ اها چوي ٿي ته مان کي پئسا ڏي ته مان دوائيون وٺان، هاڻي مان ايترو مجبور آهيان جو مان گهر ڏي ويندو آهيان نه، گهر ڏي منهنجا قرض ئي ويٺا آهن، رات جو سمهڻ ناهن ڏيندا، ڏينهن جو سمهڻ به ناهن ڏيندا. تون هتي ڇو ڦاٿين؟ هت جاء به بند هئي. اتان تون ڪيئن چڙهي وڃين ها مٿي؟ يار تان ته ڳالهيون ڪندو آهين، مان ڀت ٽپيان پيو، اهي به تون نه چڙهڻ ڏنائين. هوڏهون ڀڄندو اچان، اسپيڊ ۾ چڙهي وڃان ۽ تون ته مان کي چڙهڻ ئي نه ڏنو. ۽ هي تون مان کي ڏئي ڇڏ، ائين نه جي ڪنهن ٻئي جا وڃي تالا وري ڀڄين. هي مان کي ڏي. نه يار هي 50 سئو لهندو، هي مان ترائي ڪري ڪٻاڙ ۾ ڏئي ڇڏيندم، اهي جيڪي پئسا ٿيا نه، مان توکي ڏيندم، دلجاء ڪر، تو جو هڪ ٽرڙو پائي به نه کائيندم مان. غريب سمجهي ڪري مان توجي هيلپ ٿو ڪيان، هاڻي مٿي اٿي جيترو به ٿي سگهي مان توجي هيلپ ڪندم، امداد ڪندم، توجي گهر جا حالات خراب لڳا پيا آهن، هي وٺ ڀئو. بس يار رک تون رک. نه يار ائين نه ڪر نه، مانجي دل نه ڏکاء يار، مان کي به ڏک ڏي ٿو. نه يار مان توجي چوري ڪئي آهي، رک. مان به روئي پوندوسانء، هي وٺ. مان چوندو آهيان هي ٻيا به رک پئسا، هاڻي تون چوري چڪاري وارو ڪم ڇڏي ڏي، هاڻي سڌي راهه تي هل، ڪوئي نئون ڪاروبار ڄماء تون. ها ڪلفيون ڏي پوء مان ويچان وڃي. ها اها ڳالهه آ. مان توکي هر روز ڪلفين جو هي ڪولر ڀري ڏيندم، شام جو جيڪي پئسي بچا نه ته ان ڏهاڙي مان موڙي مان ڪڍي ڪري جيڪي منافعو ٿيندو نه، اڌ تون پاڻ رکجانء، اڌ مون کي ڏينجانء، ۽ ٻيو توکي ڪاٿي تون بور هجين نه، مان تو جي لاء حاضر آن، مان توسان ڪچهري ڪندم، توکي ننڊ نه اچي، مان توکي پينگهي ۾ سمهارائي ڪري جهولو ڏيندم، يار مان تو جي مدد ڪرڻ چاهيان ٿو، ائين نه ڪر، هاڻي تون اهي چوري چڪاري وارا ڪم ڇڏي ڏي، واعدو؟ واعدو. دل سان؟ دل سان. ائين نه جي وري چوريون ڪرين ڪاٿي پڪڙجي پوين ته پوء؟ نه ڪندم، تو جهڙو ماڻهو مان کي مليو، هاڻي مان چوريون ڇڏي ڏنيون آهن، بس. ها، پوء ڀاڪر پاء. هاڻي تو جو ڪاروبار به ڄمندو، مان جو به ڪاروبار ڄمندو. هي وٺ ڪولر کڻ، ٻيون ڪلفيون هلا، بقايا حساب سڀاڻي ڪنداسين. ٺيڪ آ، ٺيڪ آ، ٺيڪ آ. ياد رکجانء هاڻي. بس ياد. صبح اچي وڃجانء، مان ريڊ تي سويري جو اٺين بجي مان کوليندو آهيان دڪان. ٺيڪ آ، مان ساڍي ستين بجي پڄي ويندس. واه واه، همراهه مجبور هيو پر هاڻي سڌري ويو، ڀلي ۾ الله راضي آ، مان ان جي ڀلائي ڪئي، مان جو کيسو ڇو هلڪو لڳي ٿو. ها ابوڙي، ٽچ موبائل پوري لک روپيا ري هڻي ويو، هي آخر چور چور نڪتو، نه مڙيو، مان کي چتي هڻي ويو، مان جون ڪلفيون به ويون، ٽچ موبائل به وئي، موگي جي مار، خبر اٿا.